بسم الله الرحمٰن الرحيم سر ليلا داستان ٽيون. ٻه داستان هن جا اڳ ۾ پڙهيا اٿئون ۽ باقي ٻه داستان مان ڪجهه بهتر هتي عرض ڪريون ٿا. جي مان موڙهي مت، ته پاڻ سڃاڻج سپرين. اصل اواجن جا، عيب ڍڪين تون ات. ايء پرين تنهنجي پت، جنهن وڍيون ڍڪيئين ولها. هي اعتراف پئي ڪري پنهنجي ليلا. چئي ٿي، جي مان موڙهي مت، جي منهنجو عقل کسي ويو، ته پاڻ سڃاڻج سپرين. ته اي محبوب، تون پنهنجو پاڻ کي سڃاڻ، پنهنجي دياواني ڏسين ها. اصل اوائين جا عيب ڍڪي تون اٿ. اصل هي اوائي جيڪي توائي ماڻهو آهن، انهن جي عيب تمام گهڻا آهن، اهي تون ڍڪين ها. ايء پرين تنهنجي پت، اي محبوب اهو ته توهان جو دستور آهي، جي وڏيون ڍڪين ولها، ته هي جيڪي نڌڻڪيون آهن، انهن کي ته توهين پناهه ڏيندا آهيو، سهارو ڏيندا آهيو. عيب نه اچڻ ڏين، مون کي مون پرين ڏي. اڳيان اکين سامهان اڀاري آهين، اوگڻ پاسي ٿين ته ڍولا ڪئين ڍنگ ٿيان. چئي ٿي، عيب نه اچڻ ڏين، مون کي مون پرين ڏي. محبوب ڏي اهي جيڪي منهنجا عيب آهن، جيڪي منهنجون ڪوتاهيون آهن، اهي مون کي شرمندو اهڙو ڪيو اٿن جو مون کي اچڻ ئي نٿيون ڏين. اڳيان اکين سامهان اڀا ئي آهن، بس منهنجي اصل اڳيان جهڙا بيٺا آهن. اوگڻ پاسي ٿين ته ڍولا ڪنهن ڍنگ ٿيان. اي محبوب اهي اوگڻ منهنجون اهي جيڪي ڪچايون آهن، اهي جيڪڏهن هوند ميسجي وڃن، مون کان ڇٽيون ٿين، پري ٿين ته آئون به ڪنهن سڏيڪي ۾ اچي وڃان. لکڻ ڪيم ڳڻيج، جيئن مورائين ناهي مون. مون کي ملهائيج، وارو ڏيئي ولها. لکڻ ڪيم ڳڻيج، جيئن مورائين ناهي مون. منهنجا لکڻ، منهنجون اهي چڱايون، اهي نه ڳڻ، جيئن مورائين ناهي مون. اهي ته مون ۾ اصل آهن ئي ڪونه. مون کي ملهائيج، وارو ڏيئي ولها. اي مڙس ڪو مون کي موقعو ڏئي، مون کي سرخرو ڪر. جي ڪارون آڙيا ڪانڌ کي، ته روئي ريجهائيج. ليلا ليلا ايج، اٿي ئي ماڳ منت رهيو. جي ڪارون آڙيا ڪانڌ کي، اي جيڪي مڙس کي جيڪڏهن تنهنجون ڪي غلطيون جيڪي آهن سي ان کي آڏيون اچي ويون آهن، ته روئي ريجهائيج، روئي ان کي راضي ڪر. ليلا ليلا ايج، اٿي ئي ماڳ منت جو. اي ليلا ان کي بار بار پئي ليلائي، هيء منت جي جاء اٿئي. جي ليلائي نه لهين ته پڻ ليلائيج، سوڀي ان سهاڳ کي، ڀوري ڀر م ڏيج، آسر م لاهيج، سڄڻ ٻاجهارا گهڻو. جي ليلائي نه لهين، جي تون آزي نيزاريء سان منٿ ميڙ سان نٿي ان کي حاصل ڪري سگهين ته پڻ ليلائج، پوء به تون هن کي منٿون پئي ڪر. سوڀي ان سهاڳ کي، ڀوري ڀر م ڏيج. اي سوڀي، اي سوڀيان، انهي سهاڳ کي، اهو جيڪو رشتو اٿئي، ڀوري ڀر م ڏيج، انهي تان ڀروسو نه ڪجئين، آسر م لاهيج، آسرو به نه لاهه، سڄڻ ٻاجهارا گهڻو، سڄڻ جيڪي آهن وڏا مهربان آهن. ڇڙڪي پسي ٿوڪ، چرڪي تڪبر ۾ پئي. اچيو اچيو اگلي، چئي ليلا کي لوڪ. اندر اوڀالن سين، ساڙي ڪيائونس سوڪ. ٻالاپڻ جو ٻوڪ، ويو ويچاريء وسري. هاڻي هن جي حالت اها آهي جو اصل ڇا ته ڇڙڪي پسي ٿوڪ. هي جو هن هار ڏٺو ته هيء ڇڙڪي پئي. ترڪي ترڪي تڪبر ۾ پئي. کسڪي هن وڃي تڪبر ۾ پئي. ڇو ته هن کي سمجهيو نه پيو ته ڪجهه ڪونهي، ڪا ڳالهه ڪانهي، اهو اهو چنيسر، اهو اهو منهنجو مڙس اهو ڪيڏانهن ويندو. تڪبر هن کي هيو ۽ هوڏانهن جيڪو هار ڏسئين ته انهي ۾ جيڪو آهي سو هيء ڇرڪي وڃي ڪري. هاڻي هن جي صورت حال اها جو اچو اچو اگلي چئي ليلا کي لوڪ. هاڻ سڄو لوڪ جيڪو آهي سڄي دنيا هن کي چيو ته اي ههڙي، اي جهڙي تهڙي. اچو هن کي اهي ڳالهيون چونس منهن ۾. اندر اوڀالن سين، ساڙي ڪيائونس سوڪ. هن جو اندر جو ڪاٿ هنن مهڻن سان هنن ساڙي ٺوٺ ڪري ڇڏيو. ٻالاپڻ جو ٻوڪ ويو ويچاريء وسري. هن جي ٻالاپڻ جي جيڪا چلولائي هئي يا انگل آرا هيس، سڀ هن ويچاري کي وسري ويا. نڪي ٻانهوڙين ۾، نڪي ڳر هوم. نه سرمو نه سونهن ڪا، نه سينگار ڪيوم. تڏهن پرين سندوم، روکو ئي رهه کڻي. چئي ٿي نڪي ٻانهوڙين ۾، نه ڪو مون کي ٻانهن ۾ ڪي زيور هئا پيل، ڪي هار پنهنجو ڪي چوڙيون يا ڪو ٻيو ڪجهه. نڪي ڳر هوم، نه ڪو ڳچيء ۾ ڪو هار يا ڪا دوري ٻوري پيل هئي. نه سرمو نه سونهن ڪا، نه ڪو حسن هو نه ڪو ڪو مون اکين ۾ ڪو سرمو ٿي وڌو. نه سينگار ڪيوم، نڪي ڪو ٻيو ڪو هار سينگار پئي ڪيم. تڏهن پرين سندوم، رکو ئي رهه ڪني. آئون رکي هيس، پر منهنجو مڙس جيڪو هو، محبوب جيڪو هو، سو مون تي عاشق هوندو هو. سونا ڪر ڪنن ۾، ڳچيء ڳاڙها هار، ٻانهونٽا ٻانهن ۾، سينڌ سڻڀا وار، تڏهن پيء پچار، ڪانڌ منهنجي ڇڏي. وري ان جي ابتڙ ٿي صورتحال ٻڌائي ته سونا ڪر ڪنن ۾، ڪنن ۾ سونا جهومڪ، ڳچيء ڳاڙها هار، ڳچيء ۾ ڳاڙها هار. ٻانهونٽا ٻانهن ۾، ٻانهن ۾ جيڪو آهي سو اهي ٻانهونٽا، اهي چوڙا، سينڌ سڻڀا وار، وارن ۾ به سڻڀا تيل، پليل ۽ سينڌ. تڏهن پيء پچار، ڪانڌ منهنجي ڇڏي. تڏهن الائي ڇا ٿيو جو مڙس کي الائي شڪ پيو ڇا جو منهنجي هن منهنجي ڳالهه هن کي وڻي ئي ڪانه. ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچا ڏٺم پير، مون ڀانئيو تنهن وير، ته ڪوجهي ڪندو پريري. ليلا ٿي چئي ته جنهن مهل هيء مڙس چنيسر آيو اسان جي گهر ته جيڪا در جي چانئٺ تي جيڪو آهي سو ڍڪڻي ڀڃڻ جي جيڪا رسم هئي ته مون اوڏي مهل ڏٺو ته ڍڪڻ مٿي ڍول جا، جڏهن پوچا ڏٺم پير، ته مون ڏٺو ته هن جا جيڪي آهن سي ڍول جا چنيسر جا ڍڪڻيء تي پير جيڪي سي ڦڏا ٿي ويا، معنيٰ ڍڪڻي ڀڳي ڪانه. مون ڀانئيو تنهن وير، ته ڪوجهي ڪندو پريري. مون اوڏي مهل ئي سمجهيو ته هي اسان جي محبت جيڪا آهي سا معنيٰ ڪوجهي ٿيندي، معنيٰ هن ۾ ڪو ڏڦيرو پوندو. هيس هندورن ۾، سرهي سانجهيء وير. سڻو سڀ سرتيون، ڀرن اهڙا ڀير. پرهه اکاڙيس پير، هلي دانهياڻي ڏانهن داسڙي. چئي ته هيس هندورن ۾، سرهي سانجهيء وير. سانجهيء جو ٽائيم هو، آئون هندورن ۾ لڏيس پئي ۽ ڏاڍي خوش هيس. سڻو سڀ سرتيون، ڀرن اهڙا ڀير. اي منهنجون سرتيون، هيء ڳالهه منهنجي خيال سان ٻڌو، ڏسو ڪيئن ٿا ڀير ڀرن، ڪيئن ٿو ڦيرو اچي. پرهه اکاڙيس پير، صبح جو منهنجا پير جيڪي آهن سي اکڙي ويا. هلي دانهياري ڏانهن داسڙي. هاڻ وري هاڻ چنيسر وٽ هيء فريادڻ ٿي ۽ انهي وٽ هلي ويا، پنهنجي غلطيء جو اعتراف پئي ڪري، معافيون پئي وٺي. چانڪ چڙهنديس کٽ تي، ريجهائينديس راء. اهڙو ئي الله پورهيتون ٿو پيش ڪري. هي چئي ٿي ڏسو، مون ته ائين سمجهيو ته اهو هار آئون پائينديس ۽ چانڪ چڙهنديس کٽ تي، کٽ تي چڙهنديس ۽ اهو هار مون کي ڳچيء ۾ پيو هوندو، ريجهائينديس راء ۽ پنهنجي مڙس کي آئون راضي ڪندس. اهڙو ئي الله پورهيتون ٿو پيش ڪري، پر هي الله سائينء جي بي نيازي اها آهي جو هو پورهيتون ڪنورو ۽ ڪنوريء ڪنوروء جي جيڪا ماء آهي هتي، اهي مون کان اڳيان ٿي ويون، آئون پوئتي رهجي ويس. هئين ته گهڻو هوشيار، ڪلهه پوهي ئي ڪانڌ جي. تو ڀانئيو موچاري ٿيان، ڳچيء پائي هار. ڪانڌ ڪوڙيء جو نه وڻي، سئين سئين ڀتي سينگار. وهم لهي وينجهار، دليون پرکي داسڙو. رهي چيو ته هئين ته گهڻو هوشيار، ڪلهه پوهي ئي ڪانڌ جي. توکي مڙس جي خبر به هئي ۽ تون به هوشيار هئين. تو ڀانئيو موچاري ٿيان ڳچيء پائي هار، تو سمجهيو ته اهو هار پائي ڳچيء ۾ آئون ڏاڍي سهڻي ٿينديس، سهڻي لڳنديس. ڪانڌ ڪوڙيء جو نه وڻي، سئين سئين ڀتي سينگار. پر مڙس کي اهي جيڪي ڪوڙا ماڻهو آهن، انهن جا جيڪي به آهن سوين سينگار ڀلي ڪن پر انهن کي نٿا وڻن. وهم لهي وينجهار، مڙس جيڪو آهي سو وڏو هوشيار آهي. هو اهي دل جا خيال جيڪي آهن سي سڀ سمجهي ٿو. دليون پرکي داسڙو، هي دل جا راز جيڪي آهن سي اهو داسڙو، هي چنيسر جيڪو آهي سو سڀ ڄاڻي ٿو. ڏاهي هيس ڏيهه ۾، سرتين ۾ سڄاڻ، ڪاجا پيئيم ڪاڻ، جيئن منهن مٿانهون نه کڻان. چئي ٿي ڏاهي هيس ڏيهه ۾، آئون ملڪ ۾ آئون وڏي هوشيار هيس. سرتين ۾ سڄاڻ ۽ سرتين پنهنجي ۾ به آئون وڏي سڄاڻ، علم واري، ڄاڻ واري، سمجهه واري هيس. ڪا جا پيئيم ڪاڻ، ڪا اهڙي ڪا خطا ٿي وئي، جي منهن مٿانهون نه کڻان، هاڻ ته ڪنڌ به نٿي مٿي کڻي سگهان. الا ڏاهي مٿيان، ڏاهيون ڏک ڏسن، موسمي مون پرين، ڀورائيء ۾ ڀال ڪيا. چئي ٿي ته الا ڏاهي نه ٿيان، اي الا سائين مون ته ڏاهي نه ٿيان، ڇو جو ڏاهيون ڏک ڏسن، مون ڏٺا ڏاهيون جيڪي آهن سي اهي تڪليفون پيون ڏسن. موسمي مون پرين، ڀورائيء ۾ ڀال ڪيا. مون سان منهنجي محبوب، جڏهن آئون ڀوري هيس، بي عقل هيس، بي سمجهه هيس، ته مون سان غلطيون پئي ٿيون، پر هن مون سان مهربانيون پئي ڪيون. ڪارا ڪري چيس، متان ڪا منڌ هيرسي. ڪانڌ تني جو ڪوڏيو، جي وطن ولهي ويس. لالڻ ڏسي نه لڀيس، دليون پرکي داسرو. ڪارا ڪري ڪيس، متان ڪا منڌ هيرسي. ڪا به عورت اهو حرص نه ڪري ته آئون ڪارا وار ڪنديس ته وڻنديس. ڪانڌ تني جو ڪوڏيو، جي وطن ولهي ويس. مڙس انهن جو شوقين آهي، جيڪي اڀري سڀري لباس ۾، هلڪي سلڪي لباس ۾ رهن ٿيون. لالڻ ڏسي نه لڀيس. محبوب جيڪو آهي يا مڙس جيڪو آهي سو لباس ڪونه ڏسندو آهي. دليون پرکي داسرو. هي چنيسر جيڪو آهي سو دليون ٿو جانچي. جا مون پوء پروڙيو، اي وڏوڻو واپار. هاڻي کڻ هي هاڻي کڻ هي پنهنجو هار، واري ڏي مون ولهو. هاڻي هي هن کي ڪؤنروء کي ٿي چئي، جا مون پوء پروڙيو، اي وڏوڻو واپار. مون پوء انهيء ڳالهه کي سمجهيو ته هي جيڪو واپار مون توسان ڪيو، اهو گهاٽي وارو هو. هاڻي کڻ هي پنهنجو هار، هي هار تون پنهنجو کڻ، واري ڏي مون ولهو. مون کي چنيسر پنهنجو مڙس موٽائي ڏي. وري چوٿين داستان جا ڪجهه بيت. ويٺي ويهه سيس وچ ۾، سرهي ساري رات، سرهيون سهاڳڻيون، مون جيڏيون مون ذات، مون کي ڪنهن سڀاڳ، ڪڍي ڪاڻيارو ڪيو. هي چوي ٿي ته آئون ويٺي ويٺي ويهه سيس وچ ۾، سرهي ساري رات، سڄي رات آئون خوش هيس ۽ پنهنجي پر ۾ خوش پئي ٿيس، پنهنجي اندر ۾ ويهه سيس پئي. مرڪيس پئي. سرهيون سهاڳڻيون، مون جيڏيون مون ذات، مون جيڏيون منهنجي ذات واريون سڀئي سهاڳڻيون سڀ خوش هيون. مون کي ڪنهن سڀاڳ ڪڍي ڪاڻيارو ڪيو. مون کي ڪو اهڙو ڪو نڀاڳ لڳي ويو، جنهن مون کي جيڪو آ ڌڻي مياري ڪري وڌو. مون جيئن مٺي ولهي ڪڏهن ڪا نه هئي. سا آئون ڪڙي ڪانڌ ٿي، هٿ ڇهڻ هار جي. مون جيئن مٺي ولهي ڪڏهن ڪانه هئي. مون جهڙي مٺي معنيٰ گهاٽي ۾ پيل ولهي زال ڪڏهن ڪانه هئي. ڪڏهن به اهڙو واقعو ڪونه ٻڌو هوندؤ. سا آئون ڪڙي ڪانڌ ٿي، هٿ ڇهڻ هار جي. رڳو مون هار کي هٿ ۾ ڪيو ته آئون مڙس کي ڪڙي ٿي پيس. جيڪر ڀانيان ائين، ته دل مٺيندو داسڙو، ته سوڙهه لڳندي سينء. هوند هٿين هار نه جهليان. جيڪر ڀانيان ائين، جي آئون ائين سمجهان ها، ته دل مٽيندو داسڙو، ته هي چنيسر جو ڪا مون تان دل کڻي ويندو، ته سوڙهه لڳنديسينء، تنهن ڳالهه سمجهه سائين، هوند هٿين هار نه جهليان، ته آئون هار اهو هار هٿ ۾ جهليان به ڪونه ها. هيئن ڪري هونء ڪرين، هيء ڪنهن آڇيئي گت، ور وسوڙي آهيان. پسي تنهنجي پت، مون کي آئي مت، ٻيون ڪنبنديون ڪيتريون. هي وري ٿورو پئي حيلا بهانا ڪري ان سان چئي ٿو هيئن ڪريو هونئن ڪرين، اي چنيسر نٽ نٽان پيو ڪرين، هيء ڪنهن آڇيئي گت، اها توکي ڪنهن صلاح ڏني آهي جو تون ائين پيو ڪرين. ور وسوڙي آهيان، پسي تنهنجي پت، اي مڙس آئون. وسوري آهيان معنيٰ آئون پريشان ٿي وئي آهيان پسي تنهنجي پت تنهنجو هي جيڪو انداز ڏسي مون کي آئي مت مون کي وڏو سبق اچي ويو ٻيون ڪنبنديون ڪيتريون ٻيون به ڪيتريون هونديون جيڪي هاڻي انهي ڳالهه جو خيال ڪنديون ڊڄنديون پنهنجي مڙسن سان اهڙيون حجتون ڪونه ڪنديون ليلا ڇڏي ليهور وڃ پنهنجي مائٽين ابو ڏاڏو پنهنجو. مٿان چنيسر گهور، زاريء ڌاران زور، ڪي نه هلندو ڪانڌس ۾. هاڻ هن کي صلاح ٿو ڏي ته ليلا ڇڏ ليهور، هاڻ ليهور کي ڇڏ، هاڻ تون وڃ پنهنجي مائٽين، هاڻ پنهنجي مائٽن ڏي وڃ. ليهور هن شهر جو نالو آهي جتي چنيسر جي بادشاهي آهي، رهن پيا. ابو ڏاڏو پنهنجو، مٿان چنيسر گهور. توکي گهرجي ته پنهنجو ابو ڏاڏو چنيسر تان قربان ڪري ڇڏ. زاريء ڌاران زور. ڪين هلندو ڪانڌ سين. مڙس سان آزي نيزاريء کان سواء ٻيو ڪو به زور ڪونه هلندو. هي زور جي ميندي ڪانه لڳندي. هي آزي نيزاريء سان وري به توسان مهرباني ٿيندي. پاڻ سڃاڻي ڪانڌ، پاڻهي هي پيهي آيو. ڏنو ڍولي پاند، ويو سور ورهين کي. وري مهرباني ٿي ٿئي. پاڻ سڃاڻي ڪانڌ، مڙس جيڪو آ سو پنهنجو پاڻ کي سڃاتو. پاڻهي هي پيهي آيو، پاڻهي مون وٽ هلي آيو. ڏنو ڍولي پاند، مڙس اچي مون کي پنهنجو پناهه ڏني. ويو سور ورهين جو، جيڪو سالن جو درد هو سو سڀ لهي ويو. جيڪي چئين ٿي هير، تنهن جي اٺي پتي جي اڳ چئي، ته خون سڀئي بخشيان، من ۾ آڻي مهير. جهڙا کنئي پير، تهڙا موٽي آيئي منهن ۾. ته چئي ته جيڪي چئين ٿي هير، هينئر جيتريون تون منٿون ۽ جيتريون ڳالهيون پئي ڪرين، تنهن جي اٺين پتي جي اڳ چئي، ان جو اٺون حصو جيڪڏهن تون اڳ ئي ٿورو مون کي چئين ها، ته خون سڀيئي بخشيان، من ۾ آڻي مهير، آئون تو تي مهرباني ڪريان، رحم کائي، تنهنجا جيڪڏهن خون به ٿيل هجن ها، ته اهي به آئون توکي بخش ڪري ڇڏيان ها. جهڙا کنئي پير، تهڙا موٽي آيئي منهن ۾، هاڻ جهڙا تو پير کنيا آهن، اهي ئي توکي منهن ۾ آيا آهن. هلي هار ويو، هو بهانو پوڇ جو. ورتون ٿو ولهيون ڪرين، ڏوٻا ٿا ڏيو. هٿان مون پيو، تون کمي نه ڪانڌيڙا سپرين. هلي هار ويو. ڳالهه هلي وئي ته هار جو مسئلو آهي. هو بهانو پڇ جو. هئي ته ڪا پڇڙائيء جي ڪا ڳالهه هئي، ڪا اهڙي ڪا ڳالهه هئي. ور، تون ٿو ولهيون ڪرين، اي مڙس تون لاوارث ٿو ڪرين. ڏوما ٿا ڏيو، تنهن نا مهڻا ڏيو پيو ڪرين. هٿان مون پيو، خطا مون کان ٿي آهي. تون کمي نه کانڌين لا سپرين. اي تون صبر وارا مڙس، تون کمي ڇو نه ٿو، تحمل ڇو نه ٿو ڪرين، نمي ڇو نه ٿو. تو ڪوٺي، تو ڊوهي، ڏنو تو ڏوهاڳ. دوست تنهنجو داسڙا، دل اندر مون داڳ. ڀانيان سڀ سهاڳ، جي مون کي ور ويهاريين. تو ڪوٺي، تو ڊوهي، تو ئي مون کي سڏيو، تو ئي جيڪو آ سو مون کي ويهاريو. ڏنو تو ڏوهاڳ، وري ڏوهاڳ به تو ئي ڏنو. دوست تنهنجو داسڙا، دل اندر مون کي، دل اندر مون داغ. اي چنيسر دوست، منهنجي دل ۾ تنهنجو اهو داغ جيڪو آ سو لڳي ويو آ، رهجي ويو آ. ڀانيان سڀ سهاڳ، جي مون کي ور ويهارينء. هينئر به جيڪڏهن تون مون کي واپس ويهارين ته آئون سڀ ڳالهيون اهي پراڻيون ڇٽيون، آئون سمجهندس ته آئون سهاڳ ۾ ئي هيس. جي مون کي ور ويهارينء، مٿي هٿ ڏيئي، پاڙي ۾ پيئي، هوند ڪانڌ ڪميڻي ڳاريان. جي مون جي مون کي ور ويهارينء، مٿي هٿ ڏيئي، جي منهنجي مٿي تي هٿ رکي وري مون کي کڻي ويهارين پاڻ وٽ، پاڙي ۾ پيئي، هوند ڪانڌ ڪميڻي ڳاريان. ته اي مڙس، آئون بدافاري تنهنجي پاڙي ۾ ئي مري زندگيء جا ڏينهن پئي گذارينديس. کلي هار هٿ ڪيوئي، ٿيء سرهي سانجهيء وير. خبر نه پيئي چيهر، ته پرهه ٿيندينء پڌري. کلي هار هٿ ڪيوئي، ٿيء سرهي سانجهيء وير. اهو رات وارو ٽائيم هو، توکي هار مليو، تون ڏاڍي خوش هئينء، جڏهن هار کي تو کلي وڃي هٿ ۾ کنيو. خبر نه پيئي پيئي تيهر، تيهر، انهيء ٽيم تي توکي خبر ڪانه پئي. ته پرهه ٿيندي پڌري ته صبح جو اها سڀ ڳالهه پڌري ٿيندي. ڪؤنرو ڪوسو چاڙهيو، تون ليلان پنهنجو لاهه. سندي هار اهاء، وڃي اور ارٽ سين. ته صبح جو ٿيو آهي ته ليلان وري مڙس رواج هوندو زالون جيڪي سي مڙس جي لاء وري پاڻي گرم رکنديون هيون. ته ڪؤنرو ٿي هن کي چيو ته ڪؤنرو ڪوسو چاڙهيو. هاڻ رات جو ته هي ڪؤنرو وٽ هو نه ته انهيء پنهنجو ڪوسو پاڻي چاڙهيو آهي، تون ليلان پنهنجو لاهه. ليلان تو جيڪو پاڻي رکيو آهي نه اهو لاهه. سندي هار اهو آهي. هاڻ اهو هار جيڪو اٿئي انهيء ۾ جيڪو اها هو جيڪو ان ۾ روشني اٿئي انهيء سان وڃي تون وڃي اور ارٽ سان وڃي ارٽ تي ويهه وڃي انهيء سان وڃي ڪچهري ڪر. تاثري تيل پيو، ڪوسو چڙهيو چلهه، رات هئين ڪنهن ملهه، آء ليلان جا ولا. ته هن ليلا به جيڪو آهي سو پنهنجو اتي تاسري ۾ تيل وجهي ڪوسو پاڻي چاڙهيو. ته هن کي ليلا کي جيڪو آهي سو چئي پئي ته راتو هئين ڪنهن مهل، راتو تون ڪنهن وٽ هئين، ڪنهن ٻئي وٽ هئين، آء ليلا جا ولا، اي ليلا جا مڙس، تون هاڻي هيڏانهن مون ڏي اچ. سائين سمجهيس ڪينڪي، ڳڻي گت سندياء. وڏائي واحد ري، ٻي ڪنهن ڪين جڳاء. توبهه ڪيم زيور ذات کان، لوهيء ڇلي لاء. مون کي مت ڏنيائين، ٻيون ڪمايائين ڪيتريون. سائين سمجهيس ڪينڪي، ڳڻي گت سندياء. تنهنجا اهي خيال جيڪي آهن سي انهن کي مون ڪونه سمجهيو ۽ آئون اها ڳالهه سمجهي ڪانه سگهيس. وڏائي واحد ري، ٻي ڪنهن کي ڪين جڳاء. وڏائي واحد ري، ٻي ڪنهن ڪين جڳاء. وڏائي جيڪا سا خدا کان سواء ڪنهن کي به ڪانه ٿي جڳائي. توبهه ڪيم زيور ذات کان. مون هميشه لاء هن زيور ذات کان يعني هڪ زيور کان مون هميشه لاء توبهه ڪئي. لوهيء ڇلي لاء، پر لوهه جو ڪو ڇلو هوندو نه، اهو به آئون ڪانه هاڻ پائينديس. مون کي مت ڏنيائين، مون کي وڏي تو سمجهه ڏئي ڇڏي. ٻيون ڪنبايون ئي ڪيتريون، پر ٻين ڪيترن کي به تو ڊيڄاري ڇڏيو. والله اعلم.